بسم الله الرحمن الرحيم. الحمد لله الذي خلق النفس وسواها وألهمها فجورها وتقواها وجعل الفلاح لمن أصلحها وزكاها، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، له الملك وله الحمد وهو على كل شيء قدير. وأشهد أن سيدنا ومولانا محمدا عبده ورسوله، أزكى الناس نفسا واصفاهم قلبا وأحكمهم عقلا، صلى الله عليه وعلى آله وأصحابه أجمعين ومن تبعهم بإحسان إلى يوم الدين. فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قال سبحانه وتعالى: إنا أنزلناه قرآنا عربيا لعلكم تعقلون. وقال رسول الله صلى الله عليه وسلم: أحب العرب لثلاث، لأني عربي والقرآن عربي ولغة أهل الجنة عربي. أما بعد، أولا أرحبكم بضيوفنا الكرام وأساتذتنا العظام وإخواننا الأعزة إلى هذه الحفلة الميمونة المباركة. أحييكم بتحية الإسلام: السلام عليكم ورحمة الله وبركاته. أحبتي في الله، إنه لمن الغبطة والسرور وحسن سعادتنا أن وفقنا الله جل وعلا أن يجمعنا في هذه الحفلة الميمونة. إنه لسعادة غامرة وشرف كبير ومنة عظيمة وفرصة سعيدة من الله بها علينا حيث جمعنا في هذه الحفلة السعيدة، ونسأل الله تعالى أن يجمعنا في جنات النعيم كما جمعنا في هذه الحفلة السعيدة. فلا بد أن لا أتدخل بينكم وبين القراء العظام والخطباء الكرام والمنشدين الأعزاء. فالآن نبدأ هذه الحفلة السعيدة بتلاوة القرآن الكريم الذي لا ريب فيه ولا شك فيه. وألتمس الآن من الطالب محمد أسامة فليتفضل إلى المنصة مشكورا. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ألم تر إلى الذين بدلوا نعمة الله كفرا وأحلوا قومهم دار البوار جهنم يصلونها وبئس القرار وجعلوا لله أندادا ليضلوا عن سبيله قل تمتعوا فإن مصيركم إلى النار. قل لعبادي الذين آمنوا يقيموا الصلاة وينفقوا مما رزقناهم سرا وعلانية من قبل أن يأتي يوم لا بيع فيه ولا خلال. الله الذي خلق السماوات والأرض وأنزل من السماء ماء فأخرج به من الثمرات رزقا لكم
وسخر لكم الفلك لتجري في البحر بأمره وسخر لكم الأنهار وسخر لكم الشمس والقمر دائبين وسخر لكم الليل والنهار وآتاكم من كل ما سألتموه وإن تعدوا نعمة الله لا تحصوها إن الإنسان لظلوم كفار صدق الله العظيم. ما شاء الله. هذا كان أخانا محمد أسامة الطالب من قسم العربي للحفاظ، كان ينبر قلوبنا بتلاوة القرآن الكريم بحسن صوته، ويحرص السامعين على تلاوة أينما كانوا ومن كانوا، ويرغبنا في حب القرآن وتلاوة. فالآن أرجو من المنشد العزيز الشهير منحه الله تعالى صوتا جميلا محمد حذيفة أن يتفضل إلى المنصة ويقدم أمام حضراتكم أنشودة رائعة مريحة للقلوب والأرواح والأذهان. محمد حذيفة فليتفضل إلى المنصة مشكورا. سياتي الضياء برغم الغيوم وتشدو الطيور بذاك القدوم ونمضي سويا على دربنا وفي كفنا شعلة من علوم. سياتي الضياء برغم الغيوم وتشدو الطيور بذاك القدوم ونمضي سويا على دربنا وفي كفنا شعلة من علوم. فقرآننا ذلك القائد وتفسيره ساطع كالنجوم وفي روحنا سنة المصطفى وفقه الشريعة علم يدوم. فقرآننا ذلك القائد وتفسيره ساطع كالنجوم وفي روحنا سنة المصطفى وفقه الشريعة علم يدوم. سياتي الضياء برغم الغيوم وتشدو الطيور بذاك القدوم ونمضي سويا على دربنا وفي كفنا شعلة من علوم. وتوحيدنا عزة المسلمين به قد قهرنا عنيدا ظلوم فلا عصبة تستبيح الحياة وتجعل منها دماء اللحوم. وتوحيدنا عزة المسلمين به قد قهرنا عنيدا ظلوم فلا عصبة تستبيح الحياة وتجعل منها دماء اللحوم. سياتي الضياء برغم الغيوم وتشدو الطيور بذاك القدوم ونمضي سويا على دربنا وفي كفنا شعلة من علوم.
ونحن الأبات وإسلامنا به قلعة المكرمات تقول ستأتي خيوط الضياء على سماء الحياة بأحلى الرسوم. ونحن الأبات وإسلامنا به قلعة المكرمات تقول ستأتي خيوط الضياء على سماء الحياة بأحلى الرسول. سياتي الضياء برغم الغيوم وتشدو الطيور بذاك القدوم. ونمضي سويا على دربنا وفي كفنا شعلة من علوم. ونرحل في موكب الفاتحين وفوق الركاب الطيور تحوم. فإن جاءنا الموت لسنا نخاف وفي موقف الحشر تأتي الخصوم. ونرحل في موكب الفاتحين وفوق الركاب الطيور تحوم. فإن جاءنا الموت لسنا نخاف وفي موقف الحشر تأتي الخصوم. سياتي الضياء برغم الغيوم وتشدو الطيور بذاك القدوم. ونمضي سويا على دربنا وفي كفنا شعلة من علوم. سياتي الضياء برغم الغيوم وتشدو الطيور بذاك القدوم. ونمضي سويا على دربنا وفي كفنا شعلة من علوم. ما شاء الله. هذا كان منشد العزيز محمد حذيفة، منحه الله تعالى صوتا جميلا ينشد أنشودا رائعة بأحسن وبأجمل صوته. بارك الله في حسن صوته. وألتمس الآن من الخطيب محمد أرسلان الطالب من قسم العربي للحفاظ أن يتفضل إلى المنصة ويقدم أمام حضراتكم مشاعره وأحاسيسه حول المدارس الدينية. محمد أرسلان فليتفضل إلى المنصة مشكورا. الحمد لوليه والصلاة على نبيه، أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قل هل يستوي الذين يعلمون والذين لا يعلمون إنما يتذكر أولو الألباب. قال النبي صلى الله عليه وسلم: من يرد الله به خيرا يفقهه في الدين. صدق الله وصدق رسوله النبي الكريم. साजिशें हैं रोज़ो शब दीनी मदारिस के खिलाफ। साजिशें हैं रोज़ो शब दीनी मदारिस के खिलाफ। जमा है अगयार अब दीनी मदारिस के खिलाफ। मुजरिमों में नहीं कोई दीनी मदारिस का सबूत। मुजरिमों में नहीं कोई दीनी मदारिस का सबूत। शोर क्यों है बेसबब दीनी मदारिस के खिलाफ। तहनीयत और तारीफ है स्कूल और कॉलेज के लिए, तोहमत और इल्ज़ाम सब दीनी मदारिस के खिलाफ। दोस्तों के दस्त में होती है दुश्मन की कमान। दोस्तों के दस्त में होती है दुश्मन की कमान। तीर बरसाते हैं जब दीनी मदारिस के खिलाफ। जनाब सदर
محترم اساتذہ اکرام اور مہمان گرامی، موضوع سخن ہے مدارس دینیہ۔ لوگوں کا عام خیال ہے کہ مدرسہ ایک مخصوص چار دیواری کا نام ہے، مدرسہ شاندار عمارت کا نام ہے، مدرسہ پرشکو ہاسٹل اور پرکشش درسگاہوں کا نام ہے، اور اس لیے ان کا ایک گمان ہے اور وہ یہ سمجھ بیٹھے ہیں کہ اگر مدرسہ کی عمارت کو گرا دیا جائے تو مدرسہ ختم ہو جائے گا، لیکن میں اس خیال کی پرزور تردید کرتا ہوں۔ سامعین محترم، مدرسہ سنگ و خش کے ڈھیر کا نام نہیں، مدرسہ فلک بوس عمارت کا نام نہیں، مدرسہ مزین اور مکیف کمروں کا نام نہیں۔ اگر ایسا ہوتا تو ہم اس گود کو اولین مکتب اور مدرسہ نہ کہہ سکتے جہاں بچہ شعور کی آنکھیں کھولتا اور زندگی کے ابتدائی آداب سیکھتا ہے۔ اگر ایسا ہوتا تو ہم اس سادہ سے چبودرے کو مدرسہ نہ کہہ سکتے جہاں تعلیم حاصل کرنے والوں کو اصحاب صفا کہا جاتا ہے۔ اگر ایسا ہوتا تو ہم دیوبند میں واقع انار کے اس درخت کے سائے کو مدرسہ نہ کہہ سکتے۔ تو پھر آپ مجھ سے پوچھ سکتے ہیں کہ اگر ان چیزوں کا نام مدرسہ نہیں ہے تو مدرسہ کیا ہے؟ تو میں عرض کرتا ہوں کہ مدرسہ وہ ہے جہاں انسان کو انسان بننے کی تعلیم دی جاتی ہے، جہاں انسان کو زندگی گزارنے کا ڈھنگ سکھایا جاتا ہے، جہاں علم کی شمع اس کے سینے میں روشن کی جاتی ہے، جہاں اسے اعلیٰ اخلاق اور آداب سکھائے جاتے ہیں۔ یہ مقاصد ماں کی گود میں حاصل ہوں تو مدرسہ ہے، خس و خشاک سے بنے جھونپڑے میں حاصل ہوں تو مدرسہ ہے، مسجد کے اجرے میں حاصل ہو تو مدرسہ ہے، صحرا کے سناٹے میں حاصل ہو تو مدرسہ ہے، شہر کے حگاموں میں حاصل ہو تو مدرسہ ہے۔ اور اگر یہ مقاصد ان شاندار عمارتوں میں بھی حاصل نہ ہو تو مدرسہ نہیں ہے، دھوکہ ہے، فریب ہے، تصنع ہے، ریاکاری ہے، جھوٹ کی نمائش ہے۔ واللہ حقائق کو نہ جھٹلائیے، سمجھنے کی کوشش کیجئے، ناراض نہ ہو جائیے۔ آج ہماری یونیورسٹیوں کی عمارتیں میلوں تک پھیلی ہوئی ہیں، وسیع وارث اسکول اور کالج ہیں، ہر آسائش مہیا کی گئی، ہر سہولت دی گئی، لیکن آج ہماری یونیورسٹیوں کی عمارتیں میلوں تک پھیلی ہوئی ہیں، وسیع وارث اسکول اور کالج ہیں، ہر آسائش مہیا کی گئی، ہر سہولت دی گئی، لیکن آج ہماری یونیورسٹیوں، کالجوں اور مکاتب کی کوکھ بانجھ ہو چکی ہے۔ وہاں سے زمانے کا رخ بدلنے والے رہنما، انقلابی ریسرچ کا حق ادا کرنے والے محققین، انسانیت کا درد رکھنے والے لیڈر، دین کی تڑپ رکھنے والے مسلمان اور اخلاق کا جھنڈا بلند کرنے والے انسان پیدا نہیں ہو رہے، بلکہ میں کس زبان سے کہوں، کس حوصلے سے کہوں کہ یہاں سے فلموں کے ایکٹر، ہیروئن کے تاجر، جھوٹے وعدے کرنے والے سیاستدان، خون کے پیاسے قاتل، حرص و عوض کے پجاری، جج اور قاضی پیدا ہوتے ہیں۔ اللہ سے کرے دور تو تعلیم بھی فتنہ، املاک بھی، اولاد بھی، جاگیر بھی فتنہ، نہ حق کے لیے اٹھے تو شمشیر بھی فتنہ، شمشیر ہی کیا، نعرہ تکبیر بھی فتنہ۔ سامعین محترم، جب تک تعلیم و تعلم کا صحیح جذبہ پیدا نہیں ہوگا، جب تک ہماری سوچ کا رخ نہیں بدلے گا، اس وقت تک یہ زہری ٹھاٹ باٹ کسی کام نہیں آئے گی۔ جب دل میں علم کی تڑپ ہوتی ہے، فکر کا قبلہ درست ہوتا ہے، علم کو علم کے لیے سیکھا جاتا ہے، جب استاد اور شاگرد کا رشتہ مضبوط ہوتا ہے، جب طالب خود کو طالب سمجھتا ہے، تو پھر ظاہری کر و فر نہ ہونے کے باوجود مدرسہ مدرسہ بنتا ہے، علم کا نور پھیلتا ہے، زمانہ انگڑائیاں لیتا ہے، ہواؤں کا رخ بدلتا ہے، انقلاب کی فضا سازگار ہوتی ہے، افکار سے اعمال تک تبدیلی آتی ہے، ایسے انسان پیدا ہوتے ہیں کہ زمانہ ان کی مثال لانے سے قاصر رہتا ہے۔ حاضرین محترم، اپنے عظیم نبی کی اس مثالی درسگاہ کو یاد کیجئے جس میں جرنیل اور سپہ سالار، حکمران اور جہانباں، فقہاء اور عقلاء، زہاد اور صوفیاء سب اسی مدرسہ کے تعلیم یافتہ تھے، جس کے پاس شاندار عمارت نہ تھی، کلاسوں کے قطاریں نہ تھی، کتابوں کے انبار نہ تھے، تحقیق کے مراکز نہ تھے، لیکن حصول علم کا جذبہ تھا، شاط علم کی تڑپ تھی، تربیت کا مضبوط نظام تھا، استاد کے دل میں شفقت و محبت تھی، شاگرد کے دل میں عقیدت و عظمت تھی۔ اگر آج یہ چیزیں ہمارے اندر بھی آ جائیں تو یقین جانیے پھر ماں کی گود مدرسہ ہے،
है, मस्जिद का उजरा मदरसा है, खानका का माहौल मदरसा है। जहाँ कोई साहिब इल्म होगा वहीं मदरसा होगा, जहाँ साकी होगा वहीं मैखाना होगा। अगर ये नहीं तो फिर ये बुलंदो बाला इमारतें भी वीराना है, वक़्त ज़ाया करने का बहाना है, कारे तिफलाना है, फिक्रे दीवाना है। जुबान कट भी जाए तो होंठ हिलाते रहना, जुबान कट भी जाए तो होंठ हिलाते रहना, अपने होने का एहसास दिलाते रहना। हमारी दावत में कुरान की सच्चाई है, हमारे हाथ में हाथ मिलाते रहना। वमा अलैना इल्लल बलागुल मुबीन। माशाअल्लाह, हादा काना खतीब मोहम्मद अरसलान मिन क़िस्मिल अरबिय्य लिल हुफ़्फ़ाज़ कान यक्तुबु अमाम हज़रातिकुम हौल अल मदारिसिल इस्लामिय्या लहा अहमियतुन बाहिरा मुसल्लमा व लहा दौरुन फ़अालुन फ़ी बिनाइल मुजतमिइल इस्लामिल मिसाली व लहा फ़अालुन हमीदतुन फ़ी तरवीजिल उलूमिल इस्लामिय्या व तआलीमिश शरइय्यतिन नक़िय्या व लहा मअसिरुन ख़ालिदा मुख़ल्लदा फ़ी मुआलजतिल क़ज़ायाल असरिय्या वल फ़ितनिल मआदियति लिल इस्लामी वल मुस्लिमीन। व अल्तमिसुल आन मिनल ख़तीब मुहम्मद हसनैन मिन क़िस्मिल अरबिय्य लिल हुफ़्फ़ाज़ अन यतफ़ज़्ज़ल इलल मिनस्सा व यक्तुबु अमाम हज़रातिकुम। मोहम्मद हसनैन। अल्हम्दुलिल्लाह अल्लज़ी अंज़ला अला अब्दिहिल किताब व लम यजअल लहू इवजा व अशहदु अन ला इलाहा इल्लल्लाह वहदहु ला शरीका लह शर्रफ़ल लुग़तल अरबिय्या फजअलहा लुग़तल क़ुरआन व अंज़लहु बिअशरफ़िल लुग़ाति व अफ़सहिल लहजात व अशहदु अन्न मुहम्मदन अब्दुहु व रसूलुहु अफ़सहुल अरबि लिसानन व अबलगुहुम बयाना। अम्मा बाद, या इबादल्लाह, मा आज़म हाज़िहिल लुग़तल अरबिय्या अल्लती नज़लल क़ुरआनु बिहा फ़हिय शिआरुल ईमान इख्तारहा अल्लाहु तआला विआअन लिशरीअतिही व लुग़तन लिअफ़ज़लि रसूलिही सल्लल्लाहु अलैहि वसल्लम फल इनायतु बिहा मिन अफ़ज़लिल क़ुर्बात वल इहतिमामु बिहा मिन औलल औलविय्यात व क़द नस्सल उलमाउ अला अन्नल इश्तिग़ाल बिउलूमिहा युहसलु बिहिल अज्रुल अज़ीम वत्तवाबुल जज़ील। अहिब्बती फ़िल्लाह, मन अराद मारिफ़त मुरादिल्लाहि तआला फला बुद्द लहु मिन मारिफ़तिल लुग़तिल अरबिय्या मारिफ़तन दक़ीक़ा हस्ब मदलूलाति अल्फ़ाज़िहा व मआनीहा व मबानीहा। फ़न्नहव हुवा मिन हंदसति बिनाइल जुमला वस्सर्फ़ हुवा हंदसतु बिनाइल कलिमा वल बलागा हिया हुस्नुल बयान व फ़साअती। इज़न ला बुद्द मिन इत्क़ानिल लुग़तिल अरबिय्या हत्ता नफ़हमल क़ुरआन वस्सुन्नतल मुशर्रफ़ा मिन अक़ाइदिन व इबादातिन व मुआमलातिन व अख़लाक़। व क़द रबतल्लाहु तआला बैनल लुग़तिल अरबिय्यति व बैनद दाअवति इलल इल्म फ़क़ाल तआला किताबुन फ़ुस्सिलत आयातुहु क़ुरआनन अरबिय्यन लअल्लकुम ताक़िलून। अय्युहल अहिब्बा, उन्ज़ुरू इला तुरासिनिल इल्मिय्य कम बुज़िलत नफ़ाइस क़य्यिमतुन फ़ी नश्रिल अरबिय्या व कम बज़ल उलमाउल उम्मति क़ुसारा जुहूदुहुम लिल इहतिमाम वल इनायति बिहा लिअन्नहुम क़द अदरकू अन्नहा लुग़तुल इस्लाम व लुग़तुल लती नज़ल बिहल क़ुरआन अल्लज़ी तअद्दल इंस वल जान व हय्यरल उक़ूल वल अदयान व लुग़तुल लती तहद्दस बिहन नबिय्यु सल्लल्लाहु अलैहि वसल्लम व अस्हाबुहु व अदख़लूहा फ़िल मुस्लिमीन इंदमा फ़दअुल बिलाद वल अमसार। लेकिन हुनाक सुआलुन यततर्रक़ु फ़िल अज़हान लिमाज़ा सारत हाज़िहिल लुग़तु अजनबिय्या इंदल मुस्लिमीन अल-यौम हत्ता अल-उलमा अला रग़म हुम यदरुसून व युदर्रिसून कुतुबल अरबिय्या वलाकिन क़ल्ल मन तजिदु यतहद्दसु बिल अरबिय्यति व यअतज़्ज़ु बिहा। अय्न हुब्बुना बिन नबिय्यि सल्लल्लाहु अलैहि वसल्लम व लुग़ती हल तहद्दसना बिलुग़ती व हल अल्लमना औलादना व हुनाक कम तजिदु मिन बुयूतिल मुस्लिमीन फ़िल बिलादिल इस्लामिय्या الذين يتكلمون مع أبنائهم باللغة الإنجليزية فخرا واعتزازا بها. وأخيرا أرجو من جميع الإخوة أن يتعلموا العربية ويعلموها الناس ويعلموا أبنائهم ونساءهم
ويتحدث مع أبنائهم بالعربية. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين والسلام عليكم ورحمة الله وبركاته. ما شاء الله. هذا كان خطيب العزيز محمد حسنين، كان يكتب أمام حضراتكم ويقدم الكلمات الجامعة والبسيطة حول اللغة العربية، ويرغبنا بتعليمها وتعلمها وتحدث بها مع الأبناء والأولاد، كما قال عمر بن الخطاب رضي الله تعالى عنه: تعلموا العربية فإنها من دينكم. وفي هذا الصدر قال ابن تيمية رحمه الله: العربية من الدين وتعليمها واجب. وألتمس الآن الطالبين محمد أنس ومحمد إكرمة أن يتشرفنا إلى المنصة ويتحاورا فيما بينهما حول اللغة العربية. محمد أنس ومحمد إكرمة فليتفضلا إلى المنصة مشكورا. السلام عليكم ورحمة الله وبركاته. وعليكم السلام ورحمة الله وبركاته. هل أنت بخير؟ نعم أنا بخير والحمد لله. وكيف حالك أنت؟ أنا على أحسن حال بفضل الله وبعونه. عفوا، هل يمكنك أن تعرفني على شخصيتك؟ بلى، اسمي محمد إكرمة، واسم أبي أحمد الله عثماني، وأنا ابن 13 سنة، وأنا من مدينة دبالبور. وأنت يا صديقي، هل لي أن أتعرف عليك؟ أما أنا محمد أنس بن محمد مرغان، وأنا من مدينة فيصلاباد، ومضى من عمري 14 سنة. عفوا، هل لي أن أسألك شيئا مزيد؟ بلى، سل ما بدا لك ولا تخف فنحن إخوة. شكرا جزيلا. ما شغلك أخي في الله؟ ماذا لي أن أشتغل بدون طلبة العلم؟ ألا أرى طالبا؟ لا تكن سريع الغضب يا أخي الكريم، حقا أنك طالب علم. وماذا تدرس؟ أنا طالب شرعي في المدرسة الدينية، وأتعلم اللغة الإنجليزية في الدرجة الخامسة الابتدائية. وأنت ماذا تطلب من العلم يا حبيبي؟ أما أنا طالب شرعي في المدرسة الدينية، وأتعلم اللغة العربية في هذه السنة. ما أجمل الشغل. العربية لغة الدين. في أي مملكة والله؟ في بلدنا العزيز في باكستان، وفي مدينتنا فيصلاباد بجامعة دار الإرشاد والإحسان. يا لها من حسن الحظ، في بلدنا اللغة العربية، لكن ما سمعتها قبل الآن. أين هذه المدرسة؟ مدرسة شهيرة جدا والله، وقد وصلت شهرتها إلى غاية البلد. قد أسسها الشيخ العلامة محمد أشرف الهمداني زاده الله درجة في عليين قبل 40 سنة، وقد تخرج منها مئات طالب بتدريس القرآن وتحفيظه. ما شاء الله، زادها الله تعليما وتطورا ومنفعة وعافية. وكيف أحوالها الآن؟ بفضل الله تترقى يوما فيوما. 4 شعب في هذه السنة. التحفيظ فيه 100 طالب، و50 طالبا في التجويد القرآن لسنتين من الحفاظ والعلماء. وهناك الدراسات الدينية لعامة الناس، ومنهج العربية للحفاظ الكرام. وجميع هذه المجالات تحت عناية الشيخ المنشد الحميد المقرئ الجميل طلحة محمود الهمداني حفظه الله ورعاه ودام غله. يا لها من جميل وفخمة هذه المدرسة، لكن أنا آسف جدا لم أستطع أن ألتحق بها. عافاك الله يا أخي العزيز، لما لا تلتحق بها؟ لك مجال ولي مجال آخر. أنا أشتاق أن أتعلم اللغة الإنجليزية وأواصل الدراسات الدنيوية ماترك وجريجويت ثم الماجستير في العلاقات العالمية، وأسافر إلى بلاد الغربية. لا بأس، هذا يمكن على أحسن حال في هذه المدرسة. كما نحن نتعلم اللغة العربية في هذه السنة، وسندرس الصف السادس والثامن، وفي السنة الثالثة نختبر الصف التاسع، وفي الرابع نكمل المتوسطة يعني مدرك في مهد الإنجليزية والصرف والنحو. وفي العام الخامس سندرس الثانوية عامة في مهد العربية تحت رعاية وفاق المدارس العربية في باكستان. إلى هذا الحد قد نصل بإذن الله تعالى وبعونه كي نواصل العلوم الدينية والدنيوية
كلاهما معا بدون أي صعوبة وبدون أي مشكلة إن شاء الله. ما أحسن هذا المنهج، وما هي شروط الالتحاق بها؟ الالتحاقات ليس بصعب، 3 شروط فقط، وهي الحفظ متقنا، التعليم إلى درجة ابتدائية، والثالث العمر أقل من 14 سنة. وتبدأ الالتحاقات في شهر شوال. لا بد لي أن ألتحق بها، وسأحاول إن شاء الله. سهل الله لك وبارك الله فيك. آمين. جزاك الله. والسلام. والسلام.